ئەمدى مۇشۇنى نارېندرا مودىنىڭكى ئىسرائىلىيە زىيارىتىگىمۇ بىر باغلىساق، چۈنكى بۇ ئىسرائىلىيەنى زىيارەت قىلىشىدىن كېيىن مودىنىڭكى تۇيۇقسىز بۇ يەردە بۇ ئەۋجىگە چىقىشى. بۇ قېتىمقى مودىنىڭكى ئىسرائىلىيە زىيارىتىدىمۇ ئەڭ مۇھىم مەقسەتلىرىنىڭ بىرى ئىسرائىلىيەنىڭ مۇشۇ IMEC، يەنى ھىندىستان، ئوتتۇرا شەرق، ياۋروپا ئىقتىساد كارىدورى، يەنى خىتاينىڭ بىر بەلباغ، بىر يول پىلانىغا رىقابەتچى سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان بۇ كارىدورنى بۇ قېتىم مودى ئىسرائىلىيەگە كېلىپ، بۇنى قايتىدىن 15 تۈردىن 16 كېلىشىم ئىمزالاپتۇ، باشقا نۇرغۇن كېلىشىملەر باركەن. مۇشۇ ھىندىستان، ئەرەب ئەللىرى ئارقىلىق ئىسرائىلىيەنىڭ ھەيفا پورتىغا، ئۇ يەردىن ياۋروپاغا تۇتىشىدىغان شەكىلدە. پىلان خىتاينىڭكى نېمىسىنى، بىر بەلباغ، بىر يول پىلانىغا رىقابەتچى سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىلغان. شۇڭا بۇ يەردىكى بۇ زىيارەتنىڭمۇ ئۇ يەردىكى پاكىستان، ئافغانىستان ئوتتۇرىسىدىكى بۇ توقۇنۇشلارنىڭ ئەۋجىگە چىقىپ كېتىشىمۇ نۇرغۇن بىر-بىرسىگە باغلىنىشىپ بولغان مۇناسىۋەتلەرنى بىراز ئاڭلىغان بولساق. بۇ سىز دېگەن بۇ كېلىشىم 2 يىل ئەۋۋەل ھىندىستاندا ئېچىلغان G20 دېگەن يىغىندا ئېلىنغان بىر قارار. يەنى بۇ ھىندىستاندىن دېڭىز يولى بىلەن، يەنى بۇ ئەرەبىستانغا، ئوتتۇرا شەرققە، ئوتتۇرا شەرقنىڭكى چىقىش يولى ئىسرائىل بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا دېڭىز ۋاسىتىسى بىلەن ياۋروپا. يەنى مۇنداق بىر تىجارەت يولىنى ئوتتۇرىغا قويۇش ۋە بۇ قارار ئالىدىغان ۋاقتىدا ياۋروپالىقلار بولسۇن، مەيلى ئوتتۇرا شەرقتىكىلەر دۆلەتلەر بولسۇن ۋە ھىندىستان بۇنىڭغا بەك قىزىققان. ۋە 6 ئاينىڭ ئىچىدە بۇ مەسىلىنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن نېمە، بىرىنچى يىغىنىنى قىلىشقا تىرىشىپ كەلگەن. پەقەت ئۇ يىلدا مۇشۇ ھاماسنىڭكى نېمە، ئىسرائىلغا، 10-ئاينىڭ 7سىندە ئىسرائىلغا ھۇجۇم قىلىشى بىلەن ھازىرقى دېگەن پىلان قېلىپ قالدى. خوش. ئەمما بۇ پىلان بىلەن يەنە بىر پاراللېل بىر پىلان بار. بۇ ئوتتۇرا شەرق ئۈچۈن. بۇ بولسا ئابراھام كېلىشىمى، يەنى ئىبراھىم كېلىشىمى نېمە دەيدۇ. يەنى ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر ئىسرائىلنى دىپلوماسىي جەھەتتە تونۇش، ئىسرائىل بىلەن مۇشۇ ئىقتىسادىي، تىجارىي ھەر ساھەدە ئېنېرگىيە بولۇپمۇ ھەمكارلىقنى قىلىشنى تەشۋىق قىلىش. ئەگەردە مۇشۇنداق بولۇپ قالىدىغان بولسا، باياقى دېگەن تىجارەت يول ئوتتۇرا شەرقتە ھېچ پروبلېم بولمايلا بىۋاسىتە شۇ ئوتتۇرا دېڭىزگە ئېقىپ ماڭىدۇ ئەمدى. بۇ باشقا دۆلەتمۇ بۇنىڭغا ئەگىشەلەيدۇ، بۇ تىجارەت يولىغا. مىسالغا، شىمالدىن تۈركىيە ئەگىشەلەيدۇ، جەنۇب تەرەپتىن مىسىر ئەگىشەلەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ يول بىلەن ئوتتۇرا شەرق ۋە ئەتراپتىكى دۆلەتنىڭ ھەممىسىنى مۇشۇ يولغا باغلىغان بولىدۇ. ۋە ئىرانمۇ مەجبۇر قالغاچقا بۇنىڭغىمۇ كىرىشى مۇمكىن. كىرمىسە، ئۇ يەنىلا يالغۇز قالىدۇ دەيدىغان بىر پىلانمۇ بار. بۇلار بىر-بىرسىنى تولۇقلاپ، بايا دېگەندەك، سىزمۇ دېگەندەك، خىتاينىڭكى مۇشۇ قۇرۇقلۇقتىكى يىپەك يولىغا بىر ئالتېرناتىپ يولنى پەيدا قىلغان بۇ. خوش. ۋە بۇ ھازىرقى پىلانلاۋاتقان بۇ يىپەك يول، نېمە، تىجارەت يولىنىڭكى ھېلىقى ئىشلەپچىقىرىش بولسۇن، مال سېتىش بولسۇن، خىتاينى ئېشىپ كېتىدىغان مىقداردا دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن خىتاي ئاجىز قالىدۇ. دېڭىز ساھەدە مۇشۇ ھىندو پاسىفىك ئىستراتېگىيە ئامېرىكىنىڭكى ئوتتۇرىغا قويغان. بۇ ئىستراتېگىيەنى ئەمەلىيلەشتۈرۈش بىلەن بىرلىكتە خىتاينىڭكى مۇشۇ دېڭىز ساھەسىدىكى كۈچىنى ئاجىزلاشتۇرۇش. بۇ ئاجىزلىسا، خىتاينىڭ دېڭىز يولىدىكى يىپەك يولىمۇ ئاجىزلايدۇ. باياقى قۇرۇقلۇقتىكىنى ئاجىزلىغاندەك. پەقەت خىتاي يەنە بىر يولنى پىلانلاۋاتىدۇ. بۇ بولسا شىمالىي قۇتۇپتىكى، نېمە ئىسمى، مۇز يىپەك يولى دەيدىغان بىر ئىسىمنى قويۇپ، ئۇنى كىرىشىۋاتىدۇ. ئەمما ماۋۇ شىمالىي قۇتۇپتىمۇ ھازىر جىددىي، يوشۇرۇن كۈرەشلەر باشلاۋاتىدۇ ھازىر. خوش، خوش. يەنى خىتايغا تېگەمدۇ، تەگمەمدۇ، ئۇمۇ بىر مەسىلە. ئەمما خىتاينىڭكى ئۇ رايوندىكى بىر دۆلەت بولمىغاچقا، بىراز قىيىن. پەقەت 1925تە مۇشۇ نورۋېگىيە قىتئەسى بىلەن ماۋۇ شىمالىي قۇتۇپنىڭ ئارىسىدا بىر ئارال بار. بۇ ئارال نورۋېگىيەگە تەۋە. ئارالنىڭ ئىسمىنى ئۇنتۇدۇم. سلوۋاردمۇ شۇنداق. بۇ ئارال ئۆز ۋاقتىدا مۇشۇ ياۋروپا دۆلەتلەر تالىشىپ، ئاخىرى ئىگىلىك ھوقۇق نورۋېگىيەدە بولسۇن، ئەمما قالغان دۆلەتلەر بۇ ئارالنى ئىشلىتەلەيدىغان، خالىغانچە كىرىپ چىقالايدىغان بىر يەر بولسۇن دەپ. ئانداق دېگەندىكىن خىتايمۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى قازانغان تەرەپى دەپ ھېساب قىلغاندىكىن، خىتاينىڭكى مۇشۇ ئارالغا راھەت كىرىپ چىقالايدىغان بىر ھەققى بار ئەمدى. ئەگەردە شىمال قۇتۇپ بىلەن ئالاقىسى بولسا، مۇشۇ ئارال بار ئەمدى. خىتاي بۇنىڭدىن ياخشى پايدىلىنىۋاتىدۇ ھازىر. ئەگەردە خىتاي بۇ شىمال يولىنى ئاچالماي قالسا، كى رۇسىيە بار، كانادا بار، ئامېرىكا بار، شىمالىي ياۋروپا بار، يەنى ھازىر دېگەن نورۋېگىيە بار، شىۋېتسىيە بار، فىنلاندىيە بار دېگەندەك، بۇ دۆلەتلەر ئەگەردە خىتايغا تاقابىل تۇرسا، خىتاي ئۇ يەردىمۇ بىر نېمە قىلالمايدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، بۇ دۇنيادا، دۇنيانىڭكى بۇرۇن تۈزۈملىرى، تەرتىپلىرى، سىستېمىلىرى بۇزۇلۇۋاتىدىغۇ. يېڭى نەرسىلەر قۇرۇلۇۋاتىدۇ. بۇ ھازىرقى دېگەن بۇ يوللار شۇ يېڭى سىستېمىنىڭكى بەزى سىياسەتلىرى. ئەمەللەشمىدى. يەنى ھازىر مۇشۇ كەلگۈسىگە قارىتا مۆلچەرلەۋاتىمىزغۇ ئەمدى. خوش. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئامېرىكا مەركەزلىك بىر خىتايغا قارشى بىر سىياسەتنىڭكى نەتىجىسى دەپ كۆرىمەن. چۈنكى ئامېرىكا ھازىرقى ئورنىنى ھېچكىمگە بەرگۈسى يوق. دۇنيانىڭ ئىككىنچى كۈچى بولغان خىتايغا تېخىمۇ بەرگۈسى يوق. خوش. خىتاي بىلەن بىۋاسىتە جەڭ قىلىشتىمۇ نۇرغۇن ئەنسىرەشلىرى بار. ئەمدى جەڭ قىلىشنى بىر تەرەپ قايرىپ قويغاندىن كېيىن، ئەمدى باشقا نېمىلەر، ئۇسلۇبلار، باشقا يۆنتەملەرنى ھەممىنى ئىشلىتىدۇ ئەمدى. ھازىرقى سىز دېگەن بۇ تىجارەت يولىمۇ مۇشۇنىڭكى بىر تەركىبى. ئۆز ۋاقتىدا مۇشۇنى G20 دەپ پىلانلىغان ۋاقتىدا ئامېرىكا قاتتىق قوللىدى. بولمىسا ئامېرىكا بىلەن بۇ يول ئامېرىكا بىلەن بىۋاسىتە تۇتۇشمايدۇ. ئەمما ئامېرىكا بۇنى قوللىدى. دېمەك، غەرب دۆلەتلەرمۇ بۇنى قوللايدۇ دېگەن گەپ. يەنى جاھاننى خىتاي سوراپ كەلسە، غەرب دۆلەتلەر تەس كۈندە قالىدۇ دېگەن ھەم ئىقتىساد، تىجارەت، ھەمدە ئۆزىنىڭ قوغداپ كېلىۋاتقان مۇشۇ ئۇنىۋېرسال قىممەت قاراشلىرى بارغۇ، بۇمۇ قولدىن كېتىپ قېلىشى مۇمكىن. چۈنكى خىتاي ئۆزىنىڭكى قىممەت قاراشلىرىنى دۇنياغا يېيىۋاتقان بىر ۋەزىيەتتە. دېگەندەك، مۇشۇنداق بىر ئەھۋال بار. تەبىئىي، ھىندىستان ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر يول بۇ. چۈنكى ھىندىستان خىتاينىڭكى يېڭى يىپەك يولىغا قېتىلمىدى. خوش. ئۇ يىپەك يولى جەمئىيىتى دەپ خىتاي قۇرغان بىر جەمئىيەت بار. بۇ جەمئىيەتتە 100دىن جىق دۆلەتلەر ئەزا. ئەمما ھىندىستان ئۇنىڭغا كىرمىدى. مىسالغا، ئامېرىكا، ژاپونىيە دېگەندەك. شۇنىڭغا ھىندىستان خىتاي بىلەن پەرقلىق بولغان بىر تىجارىي يولنى، يەنى دۇنيا تىجارەت يولىنى ئېچىشنى خالايدۇ. خوش، خوش. خوش.